ہگریچ۔ نبشتہ کار نذیر ناصر۔ یاتانی دریگ۔ مسکت ءَ آہگ ءِ دومی روچ ءَ من وتی ڈیوٹی ءَ شتاں۔ پیک اپ، موبائل ءُ پیجر زرتاں۔ من ءُ سعید کمال دیم پہ حیات ایجنسی ءَ، بزاں گرانڈ حیات ہوٹل ءَ شتیں۔ راہ ءَ سعید کمال ءَ گوشت، منیجر ڈیوڈ تئی انتظار ءَ بوتگ۔ دو مردم ءَ اپلائی کتگ، منی دگہ ماہے پش کپتگ۔ ڈیوڈ لوٹیت منی روگ ءَ پیسر ترا ہمکارے بہ بیت۔ من سعید کمال ءِ گوما بازیں کارے در برتگ ات ءُ اینچو قابل اتوں کہ بہرے ءِ تمامیں کاراں ایوک ءُ تہنا کنگ ءَ اتاں۔ بلے راستی ءَ من ءَ سعید کمال وڑیں پہتہ کاریں ہمکارے ءِ باز ضرورت ات۔ پدا 30 سال ءِ کتگیں کار پہ 4 ماہ ءَ کجا دربرگ بوت کناں؟ من جزم اتاں کہ انچیں روچے ءَ، انچیں وہدے من ءَ سعید کمال ءِ ضرورت بیت۔ پمیشکا وہدے ڈیوڈ ءَ یک سہبے ءِ سرا من ءَ وتی آفیس ءَ طلب کت ءُ دو مردم ءِ سی وی پیش داشتنت ءُ گوشت کہ من تئی موجودگی ءَ ایشانی انٹرویو ءَ کنگ لوٹاں۔ بلکیں تو چریشاں یکے پہ ہمکاری ءَ گچین چہ من شتر کت کن ئے۔ من گوشت، اے تئی مزن زانتی انت کہ تو من ءَ اے قابل زان ئے، بلے منی ہیال ءَ اے دوئیں پہ منی ہمکاری ءَ من ءَ دوست نہ باں۔ یکے ءَ ڈرائیونگ لائسنس نیست ءُ دومی ءِ کرا ہچ وڑیں الیکٹریشن سرٹیفکیٹ نیست۔ ءُ من انچیں مردمے لوٹاں کہ آئی ءِ گورا اے دوئیں چیزاں چہ ابید ہم ٹیکنیکل تجربہ بہ بیت۔ بلے چوشیں مردمے رسگ آ ہم ماہے ءِ اندر ءَ منی ہیال ءَ باز مشکل انت۔ مشکل بوت کن، بلے ناممکن بوت نہ کن۔ اگاں ماہے ءِ بدل ءَ 3-4 ماہ ہم پرے شوہاز ءَ بروت، مارا تاوان نہ بیت۔ پدا کمپنی سعید کمال ءَ دگہ سالے ایکسٹینشن دات کن۔ من ءَ ہم سعید کمال ءِ وڑیں تجربہ کاریں ہمکارے ءِ ضرورت بے حساب ءَ بوت کن۔ ہمے وہد ءَ کمپنی اخبار ءَ جارے بدنت ءُ ہمے سئیں ضرورتانی بابت ءَ نبشتہ بکنت، گڑا مارا 2-3 ماہ ءِ تہا شریں کار کنوکے دست کپیت۔ بزاں تو سعید کمال ءَ انگت دگہ سالے ءَ دارگ لوٹ ئے؟ ہئو، اے مئے مجبوری انت۔ پدا ما اگاں ناتجربہ کار ءُ بے لائسنس والا مردمے بداریں، اے پہ کمپنی ءَ دگہ سردردے بوت کن۔ من انسانے آں، بیماری ءُ مرگ ءَ ابید ضروری کار ءُ چھٹیاں مئے ڈیپارٹمنٹ کئی منت ءَ پہ ڈرائیورے ءِ واستہ بگیت؟ من ءَ تئی آئیڈیا دوست بیت۔ من سعید کمال ءِ واستہ پرسنل منیجر ءَ گوں گپ کناں، آ منی گپاں ءُ آئیڈیاں چہ انکار نہ کن۔ تو شت کن ئے ءُ سعید کمال ءَ منی آفیس ءَ آہگ ءَ بگوش۔ من ڈیوڈ اجازت کت۔ سعید کمال ءُ پریا وشگپی ءَ اتاں۔ من گوشت، سعید کمال، ترا ڈیوڈ لوٹیت۔ سعید کمال ڈیوڈ ءِ آفیس ءَ شت ءُ من اسسٹنٹ منیجر روئی ءِ کیبن ءَ پترتاں۔ ما ہمے موضوع ءِ سرا گپ کت۔ روئیز، اسسٹنٹ منیجر ءَ گوشت، اے شریں گپے۔ پدا کمارتا دراہیں آؤٹ لیٹانی سپروائزر ات۔ من ءَ گوشتی، دوئیں مردمانی تہا اگاں زورئے، گڑا چندرا ءَ بزور کہ مئے وتی مردمے۔ من گوشت، اے دوئیں مردم ریجیکٹ کنگ بوتگاں۔ منی ہمے گپاں گوں گوشئے کمار ءِ موڈ ہراب بوت۔ آئی ءَ وش نہ بوت، بلے من ءَ دگہ گپ اوں گوشت نہ کت۔ سعید کمال در ات، گوشئے وش ات، بچکندان ات۔ ما کہ گاڑی ءَ سوار بوتیں، گوشتی، ڈیوڈ ءَ من ءَ گوشتگ کہ شوکت گوشیت سعید کمال ءَ دگہ سالے ءَ انگت روگ ءَ مئیل ایت کہ من ءَ آئی ءِ ضرورت انت۔ پدا ڈیوڈ ءَ منی دیم ءَ انوں پرسنل منیجر ءَ گوں ڈیٹیل ءَ گپ کتگ۔ گڑا پرسنل منیجر ءَ منی سال ءِ ایکسٹینشن دیگ ءِ اخبار ءَ جارے جنگ ءِ واستہ تیار بوتگ۔ بزاں من ءَ دگہ سالے انگت کمپنی داریت۔ منی چک ءِ گڈی سالے، اگاں من دیمے ماہ ءَ پنشن ءَ در اتکیناں، من وتی فیملی سپورٹ کت نہ کتگ ات۔ انوں من 580 ریال تنخواہ زورگ ءَ اوں۔ رندا کمپنی ءِ لیبر ڈیپارٹمنٹ من ءَ 140 ریال پنشن دنت ءُ منی لوگ ءِ باڑہ 110 ریال انت۔ اے درست تئی مہربانی ءَ چہ بوتگاں۔ من تئی منتوار آں کہ تو داں سالے ءَ منی فیملی سپورٹ کت۔ منی چک منی سالے ءِ روگ ءَ پیسر وتی کورس ءَ مکمل کنت ءُ آئی ءَ 500 ریال ءِ روزگار وشی ءَ رسیت۔ من گوشت، سعید کمال، تو منی پت ءِ ہم عمر ئے، من ءَ پشل مکن۔ من شمئے سر ءَ ہچ مہربانی نہ کتگ، من ءَ راستی ءَ تئی باز ضرورت انت۔ من لوٹاں چیزے وہد ءَ گوں تو کار بکناں، داں گیش ءَ چہ گیش چہ تو در بہ براں۔ ہئو، بلے کمار ءَ چہ سنبھال، اے درست ہمائی ءِ چال انت۔ من اشکتگ آ وتی مردمے آرگ لوٹیت۔ تئی باری ءَ آئی ءِ دست ءَ پمیشکا ہچ نہ بوتگ کہ کمپنی ءَ اول عمانی یے لوٹتگ۔ اے بری ڈنی مردمے لوٹیت، پمیشکا آ وتی مردماں دیما آرگ ءَ انت۔ منی پنشن ءِ دیم دیگ ءَ ہم ہمائی ءِ دست مان انت۔ بزاں پمیشکا من کہ گوشت دوئیں مردم ریجیکٹ بوتگاں، گڑا آئی ءِ موڈ ہراب بوت۔ تو زاناں کدی گوں آئی ءَ گپ کتگ؟ تو گوں ڈیوڈ ءَ دیوان ءَ بوتگ ئے۔ ترا دگہ حالے دیاں۔ اشکنگ ءَ رویز، مئے اسسٹنٹ منیجر ءَ دبئی ءَ شریں کارے رستگ۔ آ 2-3 ماہ ءَ پد روت ءُ کمپنی دلمانگ اِنت کہ کمار ءَ رویز ءِ جاگہ ءَ پروموشن بداں۔ اگاں کمار اسسٹنٹ منیجر بوت، دیما تئی واسطہ مشکل پیداک کنت۔ من پرواہ نہ داراں۔ کمار وتی لوگ ءَ ورگ وارت ءُ من وتی ءَ۔ چہ ناصر آباد ءِ دومی ہپتگ ءَ پد من بیگاہی ءَ زہیر فون کت۔ من گوشت، باندا جمعہ ءَ لوٹاں من تو نصر سینما ءَ فلمے بچاریں۔ آ وش بوت۔ جمعہ من ءُ آئی ءَ یکجاہ گوازینت۔ من روگ ءَ ساری وتی ءُ زبادی ءَ حال داتنت ءُ گوشت کہ دماگ کارا نہ اِنت کہ چے بکناں۔ گوشتی، زبادی روچ پہ روچ پریشان تر بوہان اِنت ءُ اکتر گوں ڈرگ مافیا انوالو اِنت۔ مرچاں زر ئے باز اِنت، نوکیں گاڑی یے زرتگ ئے، بلے بازار گوشیت کہ اکتر چیر اندر ءَ پولیس ءِ چمان اِنت۔ زبادی پمیشکا گیشتر حیران ءُ پریشان اِنت۔ ما درست حیران آں کہ چے بکنیں۔ کسے گپاں نہ زوریت، گوں من وَ گپ نہ کن۔ برے برے گوں زباد ءَ ہبر کن۔ مرچاں زباد مصطفی جواد ءِ ایکسچینج ءَ کارا اِنت۔ اکتر دلمانگیں نوکیں لوگے ءِ زورگ ءَ، پمیشکا گیش ءَ چہ گیش گرد ءِ بہا کنگ ءِ پشت ءَ کپتگ۔ ہدا ہیر بکن۔ ادا مردم چرس ءِ کارمرز کنگ ءِ سرا 10 10 سال زندان ءَ بنداں۔ ءُ پدا اکتر ہیروین کنت ہم ءُ بہا اوں کنگا اِنت۔ بیگاہ ءَ زہیر من لوگا چہ دور ایر کت ءُ وت لوگا شتاں۔ من ہردے کہ باز پریشان باں، گڑا ایوک ءُ تہنا باں، وتی ڈائری ءَ واناں کہ نام ئے منی کسانی اِنت۔ آ روچ ءَ مگرب ءِ وہدا من ڈائری بوتک ءُ چم تاکدیم 36 ءِ سرا کپتاں۔ تاریخ 23 جولائی 1978۔ مرچی باندا ہمے حال شنگ اِنت کہ عرب چہ مزن ہور ءَ پیداک اَنت۔ آ شاہینے 7 لکھ کلدار ءَ زوراں۔ گڑا من چہ ہر روچ ءِ کپ ءُ نرنڈ ءَ بیزار بوتوں ءُ گوں بابو ءَ گوشت کہ بیا من تو شاہین گریں، رویں پسنی ءَ گوں عرب ءَ بہائے کنیں۔ بابو اے گپ ءَ راضی بوت۔ گڑا ما ہر وڑا پکر کت، بلے مئے دماگاں اے کار نہ کت کہ شاہین چون گرگ بیت۔ گڈی ءَ ہمے پیسلہ کت کہ چرئی تپنگ ءِ سرا شاہین ءَ جنیں، بلے چہ دور ءَ دانکہ زدگ بہ باں۔ نزیک ءَ بلکیں مراں۔ گڑا دومی روچ ءَ من ءُ بابو ءَ چرئی چرئی یے زرت، نوک آباد ءِ مچکدگاں پشت ڈگارانی تہ ءِ کہیرانی نیمگ ءَ شتیں۔ مگرب ءَ پیسر ما ہر دکاں دو شاہین جت، دوئیں ٹپی اتاں، بلے نہ مرتاں۔ ما ہر دوئیں شاہین وتی پت ءِ دکان ءَ آورتاں، آپ ءُ دان ایر کت۔ شاہینانی دست ءُ پاد بستاں ءُ کارچ ءِ سرا چر ءَ یک یک ءَ در کتاں۔ داں ہپتگے ءَ درمان ءُ دارو کتاں، شاہین وش بوان بوتاں۔ سہب ءِ سرا اسکول ءِ روگ ءَ ساری شپ ءِ سرتگیں بٹاناں آپ مان کت ءُ شاہینانی دیما داتاں ءُ وت اسکول ءَ شتیں۔ نیمروچ ءَ چنڈی نان گوں آپاں مینتاں ءُ دیما داتاں۔ ہمے وڑ ءَ مئے ہر دکانی شاہین چو ہپوک ءَ گوات گران بوتاں۔ من ءَ پت ءَ سرت ءُ دعا دات کہ شمروچ اے شکاری شاہین نیاں، اے ڈونڈواراں۔ بلے منی ءُ بابو ءِ سر ہپتمی آزمان ءَ ات کہ بچار، ہپتگے دو ہپتگ ءَ پد اے شاہیناں عرب 7 7 لکھ ءَ بہا زوراں۔ مئے ہر دکانی لوگ ءِ مردم حیران اتاں کہ اے دوئیناں اے سوچ کیا داتگ۔ ما ہر چیزے کہ شاہینانی دیما دات، آ ظالماں نوش جان کتاں۔ مئے شاہین پہ ورگ ءَ ہچ چک ءُ پد نہ بوتاں۔ ہمے وڑا 120 روچ ءَ پد مئے شاہین ہما وڑا بوتاں کہ کسے ءَ ہیال ہم کت نہ کت کہ ایشاں چرئی تیر وارتگ۔ بلے یک شاہینے دومی شاہین ءِ سرا سک کنت ات۔ مئے شاہین پہ بہا ءَ تیار اتاں، گڑا پہ مئے واسطہ پسنی ءَ روگ ضروری ات۔ ما ہر دکاں وتی لوگ ءَ پسنی ءَ روگ، عربانی درگیجگ ءُ شاہینانی بہا کنگ ءِ گپ کت۔ پرچا کہ مردماں گوشتگ ات، عرب گیشتر پسنی ءَ گندگ بنت ءُ ہر کس کہ پسنی ءَ روت، گڑا عرب ءِ لازم دپ ءَ کپیت۔ منی پت ءَ کہ اے گپ اشکت، اولی روچ ءَ من ءَ کشگی کت۔ گڑا من بھوک ہڑتال کت۔ وتی بٹ زرت ءُ آیاں گلمبینتاں۔ مات ءَ کوکار کت کہ وت شدا مرئے، لاپ ءَ ڈونڈوارانی سیر کنئے۔ من گوشت، مگوش منی شاہین ءَ، اے ڈونڈوارے نہ ایں، اے شکاری شاہینے۔ شما من ءَ 200 کلدار بدیت، من 7 لکھ ءَ بہائے کناں۔ شپ من شاہین ءِ ہاترا ہمشامی ءَ گوازینت۔ سھب ءَ ہوں چاہ نہ وارت۔ شاہین ءِ راشن زرتاں، دکان ءَ شاہین ءِ دیما داتاں ءُ اسکول ءَ شتوں۔ بابو چہ لنٹاں ہشک ات۔ گوشتی، من ہوں بھوک ہڑتال کتگ۔ دو روچ ما ہمے حساب ءَ گوازینت، بلے چیروکائی آپ ءُ جاگہ جاگہ یا نائی دانگ دانگے وارت۔ دومی شپ ءَ بابو منی کرا ات، 200 کلدارے گون ات، گوشتی، من باندا تیار اوں۔ من گوشت، من ءَ انگت کس ءَ زر نہ داتگ۔ مات ءَ کہ بابو ءِ گپ اشکتاں، منی بدلاں بوت ءُ من ءَ ہوں 200 کلدار دیگ بوت۔ دومی سہب ءَ ما گوں شاہین ءَ لوکل بس ءَ سوار بوتیں۔ درائیں مساپر حیران اتاں کہ اے بچکاں شاہین گوں۔ درست ترسگ ءَ بوتاں۔ منشی ءَ چم در آورتاں کہ مساپراں مترسین ایت۔ بروئے گوں وتی ڈونڈواراں شاہین ءَ پشت پشت ءَ بنند ایت۔ بابو چست بوت گوشتی، اے ڈونڈوار نیاں، اے شکاری شاہین ءَ۔ تئی کلنڈیں بس ءَ چہ گیشتر قیمت کاراں۔ بس ءِ درائیں مردم مارا دگہ وڑے چارگ ءَ اتاں۔ تربت ءَ ما بس ءَ ایر اتکیں دیم پہ پسنی ءِ بسانی نیمگ ءَ۔ پسنی ءِ بس ءِ سرا ہمے وڑا مردم مارا روک روک ءَ چارگ ءَ اتاں۔ بس اسر ءَ پسنی ءِ بازار ءَ سر بوت۔ ما اسکول ءِ نزیک ءَ فٹبال گراؤنڈ ءِ دیما ایر اتکیں۔ پسنی ءِ مردماں مارا گوں شاہیناں دیست حیران بوتاں۔ دمانے ءَ پد مردے ات۔ ما دکانی ءِ ساہگ ءَ نشتگیں۔ مرد ءَ شری ءِ سرا شاہین چارتاں گوشتی، بچکاں اے چونیں شاہیناں کہ بلا بلاہاں۔ اے مندی رنداں۔ ایشاں گوں لاشاراں مزنیں جنگے کتگ۔ مندے شاہین ہمے وڑیناں۔ ہئو، اے شکاری شاہیناں، بابو ءَ گوشت۔ بہا اش کن ئے؟ ہئو، بلے شمئے گورا نہ، اے ما عربانی واسطہ آورتگاں۔ شما زانیت کہ عرب کجا گندگ باں؟ عرباں بل ایت، گوں من بہا اش کن ایت۔ شر، بلے ایشانی قیمت گران انت، بابو ءَ گوشت۔ چنت ءَ دیئے اش؟ آئی ءَ جست کت۔ آخر آخر ءَ یک گپے بکناں؟ من گوشت۔ ہئو، یک گپے، آئی ءَ گوشت۔ یک گپے، اگاں لوٹ ئے آخر آخر ءَ شریں دوئیناں زورئے یا یکے؟ دوئیناں زوراں، بگوش باریں، اینچو آخر آخر مکن، مرد زہر گپت۔ آخر آخر، آخر آخر ءَ دوئیناں 14 لکھ ءَ دیاں، من گوشت۔ 14 لکھ ءَ؟ ادا عرب شریں شاہیناں 5 لکھ ءَ گیش ءَ نہ زوراں، نئے کہ شمئے اے ڈونڈواریں شاہیناں۔ واجہ دپا سنبھال، اے پٹن وار نہ آں، اے شکاریاں، من گوشت۔ من دوئینانی شمارا 50,000 کلدار دیاں۔ 50,000؟ مارا رد دیگ لوٹ ئے؟ تو چے گوش ئے؟ ما کسانیں بچکے، تو مارا پل ئے ءُ ور ئے؟ بابو برانز گپت، پاد اتک ءُ اوشتات۔ منی قیمت ہمیش انت۔ مہربانی واجہ، 14 لکھ ءَ کمتر، آنہ ءَ کم نہ بیت۔ مرد ءَ وتی پشت کہ مان دات، پدا یکے ءَ دو، دو ءَ سے، بازیں مردمے اتک ءُ مچ بوت۔ پیرمردے ءَ گوشت، چشیں شاہین من وتی زندگی ءَ نہ دیستگ، اے کجی شاہین ءَ؟ واجہ، اے دو ملکی شاہین ءَ، گرماگ ءَ مندے نزیک گورانی کوہاں بنت ءُ زمستان ءَ ایران ءَ رواں۔ نگندے سرانے چو شیر ءَ مکاں۔ ایشاں باندا سہب ءَ میڑین ئے، 5 5 کلدار ہرکس بندیت، پیرمرد ءَ گوشت۔ واجہ، 7 لکھ ءِ شاہین پہ 5 کلدار ءِ میڑ ءَ ڈول نہ داں، من گوشت۔ گڑا من ءُ بابو ہمے پکر ءَ کپتیں کہ شپ ءَ کجا بگوازینیں۔ تنا کسے مارا کشت کن، شاہیناں برت کن۔ مئے شاہین شدیک ہم باں۔ من بابو ءَ را گوشت، تو ہمدا بنند، من رواں دو چاہ ءُ شاہینانی واسطہ نان کاراں۔ من نزیک ءَ ہوٹلے ءَ شتاں، دو چاہ ءُ سے نان، دگہ کلنڈی رودے پچ گپت۔ نان من شری ءِ سرا پنڈتاں ءُ اتک ءُ شاہینانی دیما داتاں۔ اے ظالماں انچو وارتاں کہ گپ نہ بیت۔ نماز ءَ پد یکے اتک، لکھ کلدار ءَ دوئیں شاہینانی سودا جت، بلے بابو اودا اوشتات کہ 14 لکھ ءَ کم گپ نہ بیت۔ باندا عرب ہم بچناں۔ شپ ما انچیں جاگہے ءَ گوازینت کہ مردم روتی تحت ءُ چلی ءِ نپادے ءَ 20 کلدار داں۔ دومی سہب ءَ داں ما شاہینانی دزی ءِ ترس ءَ واب نہ کپتیں۔ بابو ءَ وتی شاہین وتی تحت ءِ سرون ءَ بست ءُ من وتی شاہین وتی تحت ءِ پادون ءَ داں دور بہ باں۔ شومروچ وت ما وت انچو کٹائی اتاں، چو کہ پنجابی ءُ بلوچ کٹائی آں۔ دومی سہب ءِ سرا مہلہ مئے ملکی مردمے ءَ مارا دیست۔ گوشتی، شما ادا چے کن ات؟ او اے ڈونڈواریں شاہین شمارا چیا گون آں؟ من گوشت، اے ڈونڈوار نہ آں، اشانی قیمت 14 لکھ ایں، بس عربے ءِ دچار کپگ ءِ دیر ایں۔ اے ڈونڈوار 14 آنہ نیاراں، ایشاں دمکیاں یلہ بدیت ءُ برویت، ایشاں عرب نزوراں۔ گوشئے مارا مرد ءِ گپ باور بوت، ما گیشتر پریشان بوتیں۔ دو گراک در اتکگ ات، یکے 50,000 ءُ دومی لکھ دیگ ءَ تیار ات۔ بلے اپسوز، ما وتی ملکی مردم شری ءِ سرا جست کت۔ مرد ءَ گوشت، اے شکاری شاہین نہ آں، ایشانی مال ءُ متا ڈونڈے ورگیں۔ ایشانی دیما ہرچی بدئے ورگ ءَ چک ءُ پد نہ باں۔ من ءُ بابو یکے دومی چارت، مارا باور بوت۔ چاہ وارت ءُ بس ءِ انتظار جاہ ءَ نشتیں۔ روچ ءِ درآہگ ءِ ٹیم ءَ مردے چہ اسکول ءِ نیمگ ءَ ٹل ءُ ملان ات۔ تچکا مئے گورا ات، جستے کت، چون بچکاں، شمارا شاہین گون؟ ہئو، بہائی آں، بابو ءَ گوشت۔ شما کجی مردم ات؟ پسنی ءِ و نہ بئے؟ ہئو واجہ، ما چہ نوکی مندا پیداکیں۔ ماہیگی گاڑیاں گوں اتکگیں۔ شاہین ءَ چنت ءَ بہا کن ئے؟ تو بگوش باریں، وتی گپا بجن۔ بابو اشتاپی ات۔ من شمارا دوئینانی واستا 15,000 دیاں۔ آئی ءَ ہنگو آنگو چارت ءُ گوشت، 15,000 کم ایں، من وتی موڈ ہراب کت۔ بابو ءِ چم در اتکاں۔ من ءَ زہر ءَ زہر چارگا ات۔ شر، 20,000 کلدار شمارا دیاں۔ اوکے، ما یکجاہ گوشت۔ شما چو بکن ات، آ اسکول ءَ گندے، ہمائی ءِ پشتا دمکے است انت۔ من رواں ہمودا اوشتاں، شما بیا ات۔ آ پاد اتک ءُ اسکول ءِ نیمگا رہادگ بوت۔ کمے ءَ رند ما ہم گوں وتی حرامواریں شاہین ءَ پاد اتکیں۔ آ دمکا اوشتاتگ ات۔ گامے ترند کتاں، ما آئی ءِ پشتا بوتیں۔ آئی ءَ مارا لوگے ءَ برت۔ جنین ءُ چکاں مارا گوں شاہین ءَ دیست، حیران بوتاں۔ درست مئے سرا پر اتکاں۔ مرد برانز گپت کہ دور بے، شاہین بدراس باں۔ جنین شتاں۔ مردا مارا چائے وارینت، 20,000 چہ پیتی ءَ کشت ءُ دات ءُ تاچینت۔ ما تچکیں راہ ءَ بس اسٹاپ ءَ اتکیں۔ پیک اپے ءَ سوار بوتیں، دیم پہ تربت ءَ۔ رندا مرد ءَ شاہین چو کت انت ءُ اے جست ءَ کسے ناکو تیابی ءَ بکن۔ من وتی ڈائری ءَ وتی کسانی بند کت ءُ واب ءِ امبازاں شتوں۔ یک نیمروچے ءَ من سعید کمال کہ وہدی ہدیہ ایر کت، گڑا دل ءَ گوشت کہ برو باریں یحییٰ ءُ مرادی ءِ حالا بگر۔ یحییٰ ڈیوٹی ءَ ات۔ مزنیں چک اسکول ءَ اتاں ءُ صابر دوشیگین ات، واب ات۔ مرادی گوں 41، 42 سالی جنینے ءَ نشتگ ات۔ دوئیں عربی اتاں۔ مرادی ءَ منا چو مہمانانی وڑا مجلس ءَ نادینت۔ وت شت آپ ءُ چائے آورت۔ ما کمے ہنگو آنگور ءَ گپ کت۔ مرادی ءَ منا ورگ ءِ سلاہ جت، بلے من گوشت، ورگ وارتگ۔ پدا دمانے ءِ واستا در اتک ءُ واتر ات۔ کندان ات۔ من گوشت، چہ گپے؟ گوشتی، اے جنک کہ ڈنا نشتگ، ایشی ءَ رڈ منتگ۔ پدا گوشتی، اگاں 20 ریال دیئے گوں تو کئیت۔ من گوشت، اولی مرد ءَ ترا چنت داتگ؟ گوشتی، آ وہدانی گپا مکن۔ اگاں تو کسے ءَ پہ زبادی وڑیں گوادری ءَ دیم دات کنئے، آئی ءَ کچکی حساب کت نہ کنئے، گڑا من پہ ورنایے ءَ یک ڈوڈے دوکہ دات نہ کناں۔ من گوشت، ہمے ڈوڈے زورگ ءَ نکاح ءَ پد و کس ءَ ترا زور کت نہ کتگ ات۔ مہ زرتیں، منی ہیال ءَ کچک اوں ہمک کمپان ءَ نہ میزیت۔ پھر گوشتی، زبادی ءَ کچک بگوشت۔ شر، مرادی ترا آ بیچارگ ءَ چے کتگ؟ آ بیچارگ ءَ منا چے کتگ؟ ہمائی ءِ شومی ءَ من پرے حال ءَ رستگوں۔ آئی ءِ گناہ چے بوتگ؟ آئی ءَ ترا ہچ نہ کتگ۔ تو آئی ءِ زندگی برباد کتگ۔ اختر ءِ کرا دروگ بندگ ءَ ترا چے رست؟ من ءَ ہا وشی رستگ کہ تو چے زانئے۔ تو زندگی ءَ بہ وش نہ بئے۔ بدکاری، وتی جنکیں چکانی دیما بچک ءُ جنکاں یکیں کوٹی ءَ بند کنگ ترا گران ءَ کپیت۔ اے مکران نہ ایں، ادا ہرکس آزات ایں۔ وتی جنکانی بابت ءَ چے پکر کتگ؟ آ وتی مستر وتاں، من آہاں گوں ڈوڈاں سیر نہ دیاں۔ بلے آ ترا گندگا ہاں، تئی راہ ءَ وتی کناں۔ تئی راہ ءَ وتی کت کناں۔ ہر کس شوکت نہ بیت۔ آ کہ کسے ءَ لوٹاں چو شوکت ءَ آہاں نہ گریوائیناں۔ شر، منا بگوش آ گوادری ءِ تہا تو چے دیستگ ات کہ منی گریوگ، پریات ءُ آہ ءُ زاری، منی دل، ارمان تو حساب ءَ نیاورتاں۔ آئی ءِ اندر ءَ من پہ وتا مہر دیستگ ات، پمیشکا دل ہمائی ءَ بوت۔ منی اندر ءَ یک بیماریں جنینے کہ وتی اندر ءِ آس ءِ توسگ ءِ واستا بچکے چمانی چیرا بکن، من تئی اندر ءَ ہمے دیستگ ات۔ بلے زبادی و ترا نہ رست، تئی نہ بوت۔ اے گپ ءَ تو گوش ئے کہ مہر ءِ نام ءَ سرپد ئے؟ زبادی مرچی ہوں منی ایں، منی اندر ءَ موجود ایں، منی ہمراہ ایں، منی زبان ءَ ایں۔ من آئی ءِ بدن ءَ گوں مہر نہ کتگ۔ من ءَ آئی ءِ گپاں گوں مہر بوتگ۔ من ءَ گوں آئی ءِ شریاں مہر ایں۔ مہر آئی ءَ نہ گوشاں کہ یکے ترا دوست بوت، آئی ءَ دوست بوت ئے۔ دو روچ ءَ پد کوٹی بست ءُ وتی آس سارت کت۔ ہئو، من واہگ کتگ ات کہ منی گوں آئی ءَ سور بہ بیت۔ ما مدام یکجاہ بہ بیں۔ اگاں وہد ءَ مارا یکجاہ نہ کت، بلے وہد یا دگہ یکے مارا جتا اوں کت نہ کنت۔ آ مدام منی دل ءَ ایں، منی چمانی تہا ایں۔ منی چمانی ارس در اتکاں۔ من پاد اتک ءُ اوشتاتوں۔ شر، من رواں۔ من تچک ءَ روی ءَ پاکستانی ہوٹل ءَ اتکاں، ورگ وارت ءُ پدا گوں سعید کمال ءَ کار ءَ دلگوش بوتوں۔ سہمی ہپتگ ءَ من ءَ ڈیوڈ ءَ فون کت کہ انڈین مردمے ءَ اپلائی کتگ۔ آئی ءِ ایجوکیشن کوالیفیکیشن ءُ سی وی پرفیکٹ ءَ۔ اے ساعت ءَ ہمدا ایں، اگاں چارگ ءَ لوٹ ئے بیا۔ من ہما دمان ءَ آفیس ءَ شتاں، جوانیں مردے ات۔ نامے ڈونلڈ بو ات۔ من وتی ہمراہی ءَ زرت۔ راہ ءَ گوشتی، من 3 ماہ ءِ وزٹ ءَ اتکگاں۔ من ساریا ہوں 5 سالا عمان ءَ کار کتگ۔ من گوشت، من داں 3 روچا ترا چاراں، اگاں منی سینئر سعید کمال ءَ تئی کار دوست بوتاں، گڑا اے وعدہ ءَ کناں کہ کمپنی ترا زوریت۔ داں 3 روچا ڈونلڈ ءَ منا جست کت، بلے ڈونلڈ ءِ مشکل اش ات کہ 3 ماہی وزٹ ویزا ءَ اتکگ ات۔ آئی ءِ کفیل ءِ تنازل اتکگ ات، بلے امیگریشن ءِ مشکل ات کہ میکانک یا ٹیکنیکل ویزا خارجیاں دیگا نہ ات۔ قانون اش ات کہ عمانی بداریت۔ من گوں ڈیوڈ ءَ گوشت، و ماہے ءَ پد ڈونلڈ ءَ وتی انڈیا ءِ ایڈریس آفیس ءَ دات و وت واتر شت، بلے کمپنی جہد ءَ ات کہ آئی ءَ ویزا برسیت۔ ہمے نیام ءَ کمپنی ءِ کار باز بوتاں و منا 6 بج ءَ پد ہم مابیلہ ءَ چہ روئی ءَ یا کرما سئے رند ءَ شپاں کمپلین اٹینڈ کنگ لوٹتگ ات۔ گڑا من چیرکائی انڈین فیملی ءَ گوں شیئر بوتاں۔ لوگ یک ات، کمرہ جتا ات۔ مردے و زالے گوں 6 سالی چک ءَ یک کاردارے اتاں۔ منی کمرہ ءَ حمام پر ات۔ من ہپتگے دو شپ ءَ، برے برے سے چار شپاں اوں روئی ءَ وپتوں۔ لالا نوربخش ءِ لوگ ءَ گوشت کہ کار باز انت، کمپنی گوشگا انت کہ ہمینگو بنند۔ پدا من کم کم ءَ وادی ادی ءِ نزیک ءَ ہلتہ الاسد نامی جاگہے ءَ لوگے باڑا زرت۔ بینک ءَ چہ وام زرت و لوگ ءَ یک فیملی ءِ ضرورت ءِ ہر وڑیں سامان مان کت۔ 2000 ریال منا ہرچ بوت۔ من جہدا اتوں کہ مستقبل ءَ گلین و چکاں بیاراں۔ وہدا گوشئے بانزل پر ات و بال ات۔ وہد دیما روان بوت و منی سنگتی گوں مسقط ءِ ادیب و شاعراں و ادب دوستاں بوت، چو کہ غلام حسین شوہاز، اسلم ابرار، مولا بخش مولی، میجر مجید، ملا ستار، منیر ڈی ایچ ایل، احمد چیپ۔ ما یک ادبی گلے بلوچ سنگت ءِ نام ءَ جوڑ کت۔ ایشانی تہا من، غلام حسین شوہاز و منیر باز نزیک بوتیں۔ مئے اولی کار ہمیش ات کہ غلام حسین شوہاز ءِ شاعری ءِ دومی کتاب جالبار ءِ چاپ و شنگ کنگ ءِ واستہ سنگتاں زر گران کت۔ کتاب ءِ مواد گوں زراں اسلم ابرار ءِ ہنڈی ءَ کراچی ءَ بیگ محمد بیگل ءِ سرا دیم داتاں۔ ہمے نیام ءَ زہیر ءَ منا فون کت، گوشتی، منا ترا گندگی انت۔ من گوشت، من ہلتہ الاسد ءَ مرچاں نشتگوں، اگاں اتکنے بیا، اگاں نہ من 6 بج ءَ چھٹی کناں کایاں۔ گوشتی، من وتی ءَ بہوان ءِ گیرج ءَ آں و منی چھٹی ہم 6 بج ءَ بیت، تو بیا منا چست کن۔ 6:30 ءَ من زہیر بہوان ءِ ٹویوٹا شوروم ءِ دیما چست کت۔ زہیر پریشان ات، راہ ءَ گوشتی، دوشی اختر پولیس ءَ گوں گرداں گپتگ و دگہ ہپت مردم ہوں گرگ بوتگ۔ زہیر ءِ اے گپاں گوں گوشئے کسے ءَ منی زندگی ءِ وشی پچ گپتاں۔ پدا ما داں منی لوگ ءَ ہاموش بوتیں۔ من زانگا اتوں کہ داں 3 ماہ ءَ اختر ءِ بابت ءَ کس زانت ہم نہ کنت کہ کجام دیما انت۔ پدا آ و آئی ءِ قسمت کہ چنت سزائے رسیت۔ 8 بج ءَ من و زہیر ءَ ہمے بابت ءَ گپ کت، بلے مئے دست ءَ چے بوت کنت؟ پدا من و زہیر ءَ ہوٹل ءَ شام کت۔ مابیلہ ءَ زہیر ءَ گوشت، بریں لوگ ءَ، اگاں دگہ یکے ءَ نچارئے مات ءَ بچار، آ ہر وہد ءَ تئی جست ءَ کنت۔ بلے من گوشت، زہیر، مرچی نہ دگہ روچے۔ ہمساہگ سہی باں کہ اختر پولیس ءَ گپتگ، پمیشکا شمئے لوگ ءَ بازیں مردمے کیت و راہ ءَ من پکرے ءَ کپتاں کہ زبادی ءَ پہ وت ءَ چونیں قسمتے آورتگ۔ پدا من ہمک 2 روچ ءِ سرا فون کت، بلے زہیر ءِ جواب ہمیش ات کہ اختر ءِ حال نیست۔ ہمے نیام ءَ یک روچے فون زبادی ءَ چست کت۔ آئی ءِ دل چہ اختر ءَ پرشتگ ات، گوشتی، ہدا ءَ زندان ءَ بند کنات، منا عذابے کتگ ات۔ من چہ آئی ءِ زاہ و بداں چہ آزات بوتاں۔ من آئی ءَ را باز سرپد کنگ ءِ جہد کت، بلے دل، دل ءِ بابت ءَ دل بزانت کہ چی یے۔ من آفیس ءَ ڈونلڈو ءِ بابت ءَ ہر وہد ءَ جست کت، بلے جواب ہمے رست کہ آئی ءِ ویزا در نیاتکگ۔ پدا ڈیوڈ ءَ ہنیکن جوائن کت و دبئی ءَ شت۔ آئی ءِ جاگہ ءَ دگہ انگریزے ات کہ نام ئے مارک لیک ات۔ رویز ہم دبئی ءَ شت و کمار آئی ءِ جاگہ ءَ اسسٹنٹ منیجر بوت۔ پدا ڈونلڈ ءِ ویزا ءِ جہد بوت۔ 3 ماہ ءَ پد من ءَ زہیر ءَ حال دات کہ اختر ءِ ہمراہاں چار چار و اختر ءَ 7 سال قید رستگ۔ 7 سال کسانیں مدتے نہ انت۔ من پکر کت کہ 1999 و اختر ءِ آزاتی 2006 بلائیں وہدے۔ من ناصر آباد ءَ لوگ ءَ ہر وہد ءَ فون کت۔ برے برے من گوں چکاں داں دیر ءَ نشت و گپ کت۔ اختر ءِ حال و انجام کجا سر بوت و زبادی ءَ پر آئی ءَ 7 سال ودار کنگی ات۔ احمد ابدال وادی کبیر ءَ ات، پمیشکا من ہر وہد ءَ آئی ءِ گورا شت و اتکوں۔ بلے مئے ادبی گل ءَ گوں یکجاہ نہ ات۔ مئے ادبی گل وتی گاماں روان ات و من چہ زبادی ءِ حال ءَ ذہنی بیمارے جوڑ بوگ ءَ اتوں۔ ہر وہد ءَ ہمے پکر کت کہ زندگی چی یے؟ ہدا ءَ چے پکر کتگ و انسان جوڑ کتگ؟ گوشئے کائنات شنگ و شانگ بوگا ات۔ یک روچے زہیرا منا حال دات کہ زبادی گاڑیئے سواری در برگا انت۔ اخترئے روگئے وہدا لوگا 300 ریال بوتگ۔ جنینی زبادیا گاڑیئے سواری گوشگا انت۔ من حیران بوتوں کہ زبادیئے دلئے چیاں، پدا پکر کت۔ زہیر گوشیت اخترئے گاڑی لوگا انت، بلکیں زبادی زوریتی۔ بوت کن دیما پہ وتی واستا کارے بچاریت و وتا مشکول کنگ لوٹیت۔ پدا دوبر زبادیا گوں من گپ کنگئے جہد نہ کت۔ بوت کن ہمے واستا کہ شوکتئے دنیا جتا و منی دنیا جتا انت۔ سعید کمالئے دگہ 3 ماہ پش کپتگ ات کہ ڈونلڈئے ویزا در ات۔ ڈونلڈ دومی ہپتگا ات۔ منا رندا معلوم بوت کہ ڈونلڈئے لوگی ہم ہمدا مسقطا انڈسٹریلا کارا انت و ہیلا نشتگ۔ ڈونلڈئے آہگا ما سئے کس بوتیں۔ سعید کمالئے چک کہ نامے سمیر ات، آئیا وزارت تعلیما نوکری و روزگار رست و سعید کمال گل ات کہ سمیر شریں کارے ء انت۔ گوشتی 630 ریال تنخواہ گرگا انت و منی زندگیئے مستریں واہگ پورا بوت و سمیر وتی دوئیں کستریں براتاں وانینت کنت۔ منا سال پورا بوگی ات کہ سعید کمال ماہیا پیسر شت و کمپنیا منی تنخواہ 415 ریال کت۔ دلا گوشت، مرچی من اگاں پوجا ایمانداری کار بکتیں، آفیسرے بوتگ اتوں۔ اگاں ایئرپورٹ ء ردی مکتیں، من تنیگا 800-900 ریال تنخواہ گپتگ ات۔ بلے منی ہمراہ و سنگتانی تنخواہ کہ ہزار ہزار انت، منی نوکی 415 ریال ء سر بوتگ۔ ڈونلڈ ء کہ 3 ماہ پورا کت، گڑا من وتی چھٹیانی چن و لانچ کت و ہمے نیاما نوکیں کرن ء مارا سلامی دات و دنیا 2000 ء داخل بوت۔ بلے من ء چھٹی نہ رست۔ من ء ہمے گوشگ بوت کہ مارچ ء ماہ ء چھٹی ء برو۔ دیر گوستگ ات کہ زہیر فون کنگا نہ ات۔ من حیران اتاں کہ چہ گپے، گڑا من وت فون کت۔ زہیر ء گوشت، من گیشتر گیرج ء گاڑیاں سر و چیراں، پمیشکا ٹیلیفون کنگ ء وہد نہ رسیت۔ من اختر ء جست کت، گوشتی جلالی ء بند انت۔ زبادی مرچاں چارگ ء ہوں روگا نہ انت۔ یک برے چارگ ء شتگ، گڑا اختر ء گوشتگ، باریں گوں کیا اتکگ ئے؟ منی چارگ ء اتکگ ئے یا دگہ دیمے ء بوتگ ئے؟ پمیشکا زبادی ء گوشتگ کہ من چارگ ء نہ رواں۔ زبادی ء وتی لائسنس گپتگ۔ اختر ء گاڑی ء گون انت، زہیر ء گوشت۔ بلے زبادی مرچاں گوشئے آسودگ و آزادتر انت۔ مرچاں وتی دزگوہارانی لوگ ء روت و آ ہم کایاں۔ دل وش بوت کہ زبادی ء ایوکی ء زندان دیم داتگ و وتارا گیروشک کتگ۔ بلے اختر ء زندان ء بوگ ء درد بوگ ہم یک احساسے ات۔ زال ستر وش بہ بیت، بلے بے مرد ء ہما بے واہندیں کنر انت کہ ہرکس آئی ء چنڈگ ء جہد ء کنت۔ روان انت۔ پہ بلوچی وشیں شعر و شاعری یا آزمانک و نبشتہ ء گوشدارگ و چارگ ء واستہ چینل ء الم سبسکرائب بکنیں۔